ٿيو آ. ادا هاڻي توهان پنهنجو تعارف ڪرائجو ۽ ڇا مسئلو ٿيو آ. منهنجو تعارف جا مان شاهمير خان ٿورو ڏاهري. تيز ڳالهائجو. منهنجو نالو شاهمير خان ڏاهري مان راهه ڪويان ڳوٺ محمد صفر ڏاهري جو. اسان جي گهر تقريبن رات ساڍي اٺين بجي ڌاري ٽي ماڻهو آيا. ٺيڪ آ. اسان جي گهر تي اچي اسان تي حملو ڪين جنهن ۾ هي منهنجي ڀاڻيجي کي پسٽل جو ڪنداڪ به هڻي ويا. هڪڙو جوابدار اسان سڃاتو آ اڪبر ڏاهري ولد ننگر ڏاهري دوڙ جو راهه ڪو آ. سمجهي ويو. موتمار ڌمڪيون ڏئي ويا آهن. ڪنهن جي چوڻ تي آهن ڇا آهي. پهريان به 2016 ۾ منهنجو ڀاء هڪڙي ڏينهن شادي ٻئي ڏينهن ماريو ويو. اهو فيصلو ٿي ويو اها ٻي ڌر هئي. هي هاڻي ڪنهن جي چوڻ تي اسان کي مارڻ ٿو چاهي ڇا ٿو چاهي اسان جي هن سان ڪا به دشمني نه آهي. اسان جو اعليٰ اختيارن کان اها اپيل آهي ته نوٽيس وٺي جوابدار گرفتار ڪري ۽ اها انڪوائري ڪري ته هي ڪنهن جي چوڻ تي اسان کي مارڻ ٿو چاهي ۽ ڇا جي ڪري اسان ٽنهي کي دٻا ڏئي ٻه منهنجا ڀاڻيجا آهن رات اسان ٽنهي تي حملو ٿيو آهي. ان ۾ هن کي هڪڙي کي پسٽل جو بٽ لڳو آ. صحيح. سمجهيو سر. باقي گهڻا ڄڻا هيا؟ ٽي جوابدار آ. اڇا ڪهڙا ڪهڙا هيا؟ هڪڙو جوابدار اڪبر ڏاهري هو جيڪو اسان سڃاتو ٻه اسان ڏسي سڃاڻينداسين روبرو ايندا رات جو ٽيم هو. اڇا ان کان پوء توهان اين سي وغيره ڪٽرائي آ؟ اين سي ڪرائي ايس ايچ او دوڙ بروقت پڄي ويو بهرحال جوابدار فيرنگ ڪندا لياري روڊ طرف روانا ٿي ويا. اڇا. سمجهيو سر ايس ايچ او دوڙ اچي ويو ڊي ايس پي دوڙ به مون سان رابطي ۾ هو. هاڻي توهان جو ڇا مطالبو هوندو؟ اسان جو مطالبو اهو آهي ته جوابدار گرفتار ڪري انڪوائري ڪئي وڃي ته هي ڪنهن جي چوڻ تي اسان کي مارڻ ٿا چاهين، اسان جي ڪنهن سان به دشمني ڪانهي ڪا صحيح. ۽ هي بيگناهه ماڻهو رات اسان کي مارڻ آيو آهي چيو مان ماري توهان کي خون ڪندس سو S S P Nawabshah D I G Shaheed Benazirabad کان ۽ ايس ايچ او توڙ ڊي ايس پي توڙ کان اها اپيل ٿا ڪيون ته مهرباني ڪري هن جي انڪوائري ڪئي وڃي اهي جوابدار گرفتار ڪيو وڃي جيئن اسان جي جان کي نقصان کان بچي سگهون.